اوندیاں رنگاں روہی اجاڑے۔ اوندیاں رنگاں روہی اجاڑے۔ پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں، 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 پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی۔ کئیاں دے کول پت، کئیاں دے کول دھی وی نہیں۔ کئیاں دے کول محل، کئیاں کول کلی وی نہیں۔ ہاں، کئیاں دے کول محل، کئیاں کول کلی وی نہیں۔ ہاں، کئی واری کنڈیاں تے آ کے، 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 کئی واری کنڈیاں تے آ کے ڈب جاندے نے مانجھی۔ پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں، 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 پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی۔ جو سمجھے وہی بولے، جو نہ سمجھے بولے کیسے؟ چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھے دیوے ٻلدے ویکھے۔ چڑھدے سورج ڈھلدے ویکھے، او بجھے دیوے ٻلدے ویکھے۔ ہیرے دا کوئی مل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے۔ او جنہاں دا نہ جڳ تے کوئی، او وی پتر پلدے ویکھے۔ جنہاں دا نہ جڳ تے کوئی، او وی پتر پلدے ویکھے۔ اوندی رحمت دے نال بندے پاݨی اتے چلدے ویکھے۔ لوک کہندے دال نی ڳلدی، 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 میں تے پتھر ڳلدے ویکھے۔ پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں، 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 پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب کیڑھیاں رنگاں وچ راضی، پتہ نہیں رب، پتہ نہیں رب۔ یا اللہ ان کے دل کھول دے آج۔ یا اللہ داتا حضور کے صدقے ان کے دل کھول دے آج۔ یہ گرمی سردی بھول جائیں، بس سبحان اللہ کہیں۔ ہیں؟ گلے بھی کھول دے، وہ تو اب یہ کھولیں گے۔ پتہ ہے کیوں؟ کیونکہ اب میں موضوع بدل رہا ہوں۔ پتہ ہے رب، پتہ ہے رب صدیق دے رنگ وچ راضی، پتہ ہے رب صدیق دے رنگ وچ۔ سارے نہیں، جو سمجھا وہی ہاتھ اٹھائے۔ پتہ ہے رب صدیق دے رنگ وچ راضی، پتہ ہے رب صدیق دے رنگ وچ راضی، پتہ ہے رب عمر دے رنگ وچ راضی، پتہ ہے رب عمر دے رنگ وچ راضی، پتہ ہے رب عثمان دے رنگ وچ راضی، پتہ ہے رب علی دے رنگ وچ راضی، پتہ ہے رب علی دے رنگ وچ راضی، پتہ ہے رب غوث دے رنگ وچ راضی، پتہ ہے رب داتا دے رنگ وچ راضی، پتہ ہے رب غوث دے رنگ وچ راضی، پتہ ہے رب غوث دے رنگ وچ راضی، پتہ ہے رب داتا دے رنگ وچ راضی۔ او بلیا کی ڄاݨاں میں کون۔ جو بول بول سکدا ہے، ایک مرتبہ بول لے۔ او بلھیا کی ڄاݨاں میں کون، او بلھیا کی ڄاݨاں میں کون، بلھیا کی ڄاݨاں میں، بلھیا کی ڄاݨاں میں کون، بلھیا کی ڄاݨاں۔